تبای فرمو صاحب سبو الی یتیم جا سان ودان الی یتیم جا سان آچوک سی یتیم نی هنر لیف فالان برگید بیچک موزد شهری بنیو یتیم نیزوز داغ حضرت رسول یاکر فرمو کلی یتیم جا سان ودان آرشی مجید پر چو آلو گسان کسو کرنا یا میو سوپ اور جنت ہے جمس Kız diyor. Çocuk mu çocuk yetiyor mu ne yahut kaşına zemin panisine havas kurmut. Can kuat taşıldar sabah. Karı baskat parvayın açın ki. Yemin hindu böyle yaşı Hazreti Resulü Akram. Kim te eşi yetiyor. Fırmık yüzemiz yetiyemez sapı karnayı ört cennet diyemez. Sapı kamşır geç. Yetiyem çubu adal. Suur yetim çok vadan. Yıkayım şimdi gelin sop. Tafi pol dita suun sopa gaya. E bayağı paham anas. Çakilet ta tapas hadi koyu çakilet. Sop karını kine karın. Çakilet ta çedita çakilet. Kuda sop şey bana kız cennet dimay. Öğür cennet. Çakilet ta şey mülheni öğür cennet. Kota sastı sodaç. Nadesas rapi haytın ya pansa rapi sas atasya temkar sopa. پنسان رپین چی اوڑ جنت چین یوت سست سودا مسلمانو تسکا ایم سندوی برکان یم حالا تین تا آدھی کیا گئی چی ایم سی منڈ چک شام از جوان دا کیا نیا رہا ہے کیا نیا پا دہان رپین کو سای دا آل جمعی بیچے اے یوش دہان کیا ایشی درامو چھینی ایم اس کام حالا چی گارن نمس در سلما اس میں ایم اس نشواتو یتیم از دبوق همیشه مندی دبوق سنای نیرزنه نیا بار میاد دبوق سطحانون مند کچه یتیم کچی بیکسا آخس مدینه پاکس مزن تم سوس پارالایز هم سوری پان تم سوس سوری ما ثاون کیت وارو که از من دو برای جلال تالانو بروز ما از شان کی یکوش امیسیمان سلی وابس یمچی فیکٹر یمچی چیز ایسی یم پریشن انماز ایسی مبتلا کران چھ ایلی یکی یمچی آسان ودان چکت پر روز خوش اللہ تعالی ودنائی سیتیت میدیت شکس وچان ایلی موند آشت اللہ ایلی پھرن دیوان تیمشن شام از بات سکیا کس زد بکیم آس سیتی سینی بات خدا کت پر دی کھن زندگی کری اجرن ہم حالات چیئے میں آوائی ہوا نچھ نہیں میں خدا تعالیٰ شروع نوز بللہ ظلم نوز بللہ نوز بللہ شروع کریم کریم اللہ تعالیٰ سے اگر غضب شنا غضب کوشر کوئی سمجھاوت بچا اگر اللہ تعالیٰ سے غضب شا اخ پونس کس پونس نم نمت چھ زرحمت اللہ تعالیٰ سے زرحمت چھ غضب اس پیٹھن خیلی چاو دور دنس کسک دنس بچاس عمر رضی اللہ تعالی اس کیا دلیل میں بکڑے چا وہ خدمتا بدمتا چا محتاج پندر نیندر ترون بچتر ترون آیال ترون خاندائن ترون مکڑے بچے دنس گبرا یہ رو سامت نفر تیم کور سور ایتھو متیم کہیت دنس کس دنس چکن چی میں پتا کس دوی دوی نیران بچند بنامان یہ نیکی کچھ زینان آز گسا واس یہ پہرت کت پہت کر پا پانیس ناواس بشمیون ایمان گوستی ہون دیمان برکت واسن چین واسین سکون واسین راحت واسین امن واسین اد کیا واسین بادل بچان بچان گو آگی جو روٹن اینی گاٹ اس اکنے تلائی تو رس فکری پوش نصب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ میں کہہ رہے سٹھا کوشش بنیرنا چپروٹ مگر چپروٹ نیرد با چپروٹ تو وہ سارس کرنا فرمو رسول اللہ صلی اللہ علیہ وسلم اس یتیمہ سپ کرنا دہ اٹھ جنت دیس اللہ فرمو اس یتیمہ پر آتا تھا شفقت آتا پیٹ کالس فرمو کہ ایت موئی دستی بایا دستی منا آتا ستالینس
تی درجہ کرے سا اللہ تعالیٰ جنتس مزن بلند اور ترم فرموک اس یتیمس پرورش کر اس یتیمس تمس اخلاق دی ادب دی فرموک صاحب صبو سو تو بہ اچو اتھ پہ جنتس کیا بہت نا یہ